بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزقاتہو وتمتعہو فیہا طویلا یا کاشف الکرب ان وجہ الحسین اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فضل العباس علیہ السلام بواز بلند صلوات ذکر دی قبولیت واسطے اونچی صلوات پڑھو امام زمان رضی اللہ عنہ سلامتی واسطے بواز بلند صلوات دعائے مالک ذکر قبول فرماون سید بادشاہ دی عظیم محنت مالک منظور تے قبول فرماون جو ذاکرین پڑھ گئے انہوں دی پڑھائی جنہاں پڑھنے انہوں دی نوکری میں حقیر دی ڈپٹی ذکر دے وارث منظور تے قبول فرماون لسٹ جناب سماعت فرما لی ذاکری دنیا دے عظیم شہباز ممبر تے موجود ہیں آمن والے بھی ہیں ملک دا مجمع بجائے کوئی تمہیدی گفتگو کرن دے بجائے کوئی تمہیدہ بدھن دے اس تو بہتر یہ نہیں کہ میں سفر تو شروع چکرا کہ وہ جس کے گھر بڑے لکھا لوگ وہ جس کے گھر صفدر کر بلائی او دا ٹونٹی ٹونٹی دا قصیدہ دوزار ویدہ او دا کلام کافیہ رضیف سے توجہ ملک دے مومنین جتے جتے موجود ہو میں سطر پیش کیتی ہے وہ جس کے گھر رونا محبت ریال تو میں سمجھتا میری حاضری دا مقصد پورا ہے شجر بیری دا بھی ہوتا ہے شجر آمب دا بھی ہوتا ہے ٹالی دا بھی ککر دا بھی لیکن جیڑے شجر دی بات میں شروع کیتی ہے اگر وہ نہ ہوگے تو پھر کیا ہوتا ہے وہ جس کے گئے جیو بچے جیو بچے اچھا میرا بیٹا مالک تینو وڈے بخت لاوے کہ یقین لگ دل بادشاہ مدے ذکر جڑا ملنگ پڑھ کے باوے